أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يوم نطوي السماء كطي السجل للكتب كما بدأنا أول خلق نعيده. ما شاء الله سبحان الله. وعدا علينا إنا كنا فاعلين. ولقد كتبنا في الزبور من بعد الذكر أن الأرض يرثها عبادي الصالحون. سبحان الله. الله. يوم نطوي السماء كطي السجل للكتب كما بدأنا أول خلق نعيده. الله. الله ما شاء الله. وعدا علينا إنا كنا فاعلين. ما شاء الله. ولقد كتبنا في الزبور من بعد الذكر أن الأرض يرثها عبادي الصالحون. نعرہ تکبیر، نعرہ رسالت، عظمت قرآن، عظمت قرآن. ما شاء الله. बहुत खूब अहसन करते. إن في هذا لبلاغا لقوم عابدين. ما شاء الله बहुत खूब. क्या बात है. بارك الله. إن في هذا لبلاغا لقوم عابدين. الله. وما أرسلناك إلا رحمة للعالمين.
قل إنما يوحى إلي أنما إلهكم إله واحد. الله ما شاء الله. فهل أنتم مسلمون؟ فإن تولوا فقل آذنتكم على سواء. الله क्या बात है कैसा माशाल्लाह बहुत खूब बहुत खूब. وإن أدري أقريب أم بعيد ما إنه يعلم الجهر من القول ويعلم ما تكتمون. وإن أدري لعله فتنة لكم ومتاع إلى حين. الله ما شاء الله. قال رب احكم بالحق وربنا الرحمن المستعان على ما تصفون. صدق الله